ഇതിനെ സംബന്ധിച്ച് ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ചർച്ച ചെയ്യാം. ഈ പ്രദേശം എരുമാട് പ്രദേശം മുതലത് ലിഫായി ഹൽക്ക നടക്കുന്ന ഒരു സ്ഥലവും കൂടിയാണ്. കുടകിലെ വിവിധ ഭാഗങ്ങളിൽ ലിഫായി ഹൽക്ക നടന്നുകൊണ്ടിരിക്കുന്ന സ്ഥലങ്ങളാണ്. ചില ഭാഗങ്ങളിൽ നിന്ന് പോയ സ്ഥലങ്ങളും ഉണ്ട്. അല്ലാഹു തആല പൂർവോപരി ശക്തിയായി ഇത്തരം കാര്യങ്ങൾ അല്ലാഹു തആല നിലനിർത്തി തരുമാറാവട്ടെ. അതുവഴി നമ്മുടെ നാട്ടിലെ ഐക്യവും ഭദ്രതയും അല്ലാഹു തആല നിലനിർത്തി തരുമാറാവട്ടെ. ഞങ്ങളുടെ കൂടെ എല്ലാവരും ഇവിടെ ചെല്ലുന്ന ഫാത്തിഹയിലും ിലും ബൈത്തുകളിലൊക്കെ എല്ലാ ആളുകളും ഒരുമിച്ച് ചെല്ലണമെന്ന് വിനയപൂർവ്വം ഉണർത്തുകയാണ്. അല്ലാഹു തആല കബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. മഹാന്മാരെ ചാരയിരുന്ന് ചെല്ല എന്നുള്ളത് വലിയ ഭാഗ്യമാണ്. മദഹിച്ചില്ല എന്നുള്ളത് വലിയ ഭാഗ്യമാണ്. അത് ചാരയിരുന്നു കൊണ്ട് പടച്ച തമ്പുരാൻ ഇഷ്ടപ്പെട്ട ആളുകളുടെ ചാരയിരുന്നു കൊണ്ട് ചെല്ലാൻ കഴിയുക എന്നുള്ളത് വലിയ തൗഫീഖാണ്. അതാണ് എനിക്ക് നിങ്ങൾക്കും കിട്ടിയത്. ഇവിടെ ഇരുന്ന് ചെല്ലുന്ന ആളുകളും അവിടെ ഓഡിയൻസ് ആയിട്ടിരിക്കുന്ന ആളുകളൊന്നും രണ്ട് തട്ടിലല്ല. ലാ ജലീസുൽ ഖൗമി യഷ്ഖാ വലാ ഷഹീദു സമാ. മജ്ലിസിൽ ഇരിക്കുന്നവരും ഓഡിയൻസ് ആയി വന്നവരാരും പരാജിതരല്ല. വിജയികളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു തആല നമ്മളെല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തുമാറാവട്ടെ. റാഹത്താക്കുമാറാവട്ടെ. ഇവിടെ ഈ ചാരയിരുന്ന് ചെല്ലിയാൽ സുഫി ഷഹീദ് തങ്ങളുടെ ഉപ്പാപ്പാന്റെയും ഹസൻ സഖാഫ് തങ്ങളുടെ ഉപ്പാപ്പാന്റെ ഒക്കെ ചാരയിരുന്ന് മദഹി ചെല്ലിയാൽ വല്ല നേട്ടവും ഉണ്ടോന്ന് ഇൻഷാല്ല സമയത്തിനനുസരിച്ചിട്ട് നമുക്ക് ചർച്ച ചെയ്യാം. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبه نستعين بروح پاک منور متقر حضرت رسول الثقلين سيد الكونين إذا مدهرين مقتدايا حرمين پیشمايا اهل المشرقين والمغربين جد سبطين ابو قاسم محمد رسول الله صلى الله عليه وسلم الفاتحه اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين حضرته ابو بكر الصديق وحضرته عمر بن الخطاب رضي الله عنه عثمان بن عفان علي بن ابي طالب الله تعالى رضي الله تعالى عنهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين حضرة بروح باك منور متكر علي بن عاصم رضي الله عنه الشهيد بدستي كربلاء وضيق الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين حضرت وسيم سمداني قطب الرباني محبوب سبحان مقبول هارت جان وارس حبيب الله رسول الله نائب رسول الله القائل باذن الله قدم يده على رقبه كل ولي لله شيخ كل دليل نصب المحيي نقب الدين شيخ سيد حضره ميران محيي الدين قد صلى الله سراع العزيز എന്തിനാണ് ഇപ്പൊ അവിടെ തല കുനിച്ചത് എന്ന് സംശയമുള്ള ആളുകൾ ഉണ്ടായേക്കാം. സുജൂദാണോ അല്ല തല കുനിച്ചതാണോ എങ്കിൽ കുനിച്ചത് എന്തിനു വേണ്ടിയിട്ട് എന്ന് ആഗ്രഹിക്കുന്ന ആളുകളുണ്ടാവാം. മനസ്സിലാക്കാൻ താല്പര്യമുള്ള ആളുകളുണ്ടെങ്കിൽ സൂചിപ്പിക്കട്ടെ. ഞാൻ വായിച്ച ഉത്തരണി തങ്ങളുടെ പ്രഖ്യാപനമാണ്. ലോകത്തുള്ള എല്ലാ ഔലിയാക്കന്മാരും എന്റെ കീഴിലാണ്, അവരുടെ പരിധിയിലാണ് എന്റെ കാലം എന്ന പ്രഖ്യാപനം നടത്തുന്നത്. വെറുതെ പറഞ്ഞതല്ല. അൽ
قائل بإذن الله بدأت تمبران دهنا مدي أود أوصل لازم دعنا نبركيا بيتحول بعدها دل بيتحركيا بيتحول أنغ كوفة سامي إبو ملا أمو أبيدا غرامة بريدة شتة أبدا تبلي ودا بوم كتيرن دكوند دراسة نارسي كوندي رنا شيخ أحمد مدر كبير ديفاري ും قد قلت بالإذن من مولاكم أتمرى فلتش دمبريانا نمديونا نبركيا بيچا قول لوقتنا إلا أولياك مارنو أنيد كيلانا نبركيا بنا نرتي قول فاقلوكم قدره وضعلها بشراء صندوش بورهم إلا أولياك مارم تلقوني چو മാപ്പിളപ്പാട്ട് സാഹിത്യ ശാഖയിൽ കണ്ടു കിട്ടിയ കൃതി നിന്ന് ആദ്യത്തതായ കോഴിക്കോട്ടെ കൊട്ടിച്ചിറയിലെ കാളി പറമ്പിലെപ്പെട്ട കാളി മുഹമ്മദ് തങ്ങളുടെ കരങ്ങളാൽ രചിക്കപ്പെട്ട മുഹയ്യിദ്ദീൻമാരിയിൽ ഈ ആശയം വിധിവൃത്തമാക്കി കൊണ്ടൊരു വരിയുണ്ട്. ഏതാണ് അവർ? എന്റെ കാലം നോബ തുബീറ അല്ലാഹി സമദാരി നജീനാബിൻ കുല്ലി അഫാതിയ അല്ലാ ഈ പ്രഖ്യാപനം കേട്ടപാട് വാനലോകത്തുള്ള മലായിക്കത്ത് മുഴുവനും പറഞ്ഞു. വാനലോകത്തുള്ള മലായിക്കത്ത് മുഴുവനും പറഞ്ഞു. ഏ ഹൗസുല്ലാഹ് തങ്ങളെ അങ്ങ് പറഞ്ഞത് വളരെ കൃത്യമാണ്. അന്നേരം മലക്കുകൾ അവരെ തീരുതിയും സ്വലഭാത്തു അതിനാൽ തോട ഗോവാ ചെയ്ത الحمد لله رب العالمين والرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. حضرة رمائي سلطان العليا قطب الأقطاب لتقيا رئيس المحبوب البرادين السيد المعشوقين سيد السادات سيد معيدنا أبو محمد مصوالي بن أساد الحسن حسين الجاف الجيراني حضرة ميران محيدين
صلاه سرع العزيز الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. സാധാരണക്കാരായ ആളുകൾക്ക് പറയുന്നതല്ലോ. അതിന് നിർവചനം കൊടുത്തിട്ടുള്ളത് പടച്ച തമ്പുരാനെ സംബന്ധിച്ച് മനസ്സിലാക്കിയ ആളുകൾക്കാണ് ശറയിൽ വലി എന്ന് പറയുന്നത്. അതുകൊണ്ടായില്ല അൽ മുബാദി പോലെ ദോഷങ്ങളെ തൊട്ട് വെടിഞ്ഞു നിൽക്കുകയും താഴത്തിലായി ജീവിക്കുകയും ചെയ്യുന്ന ആളുകൾക്ക് ശറയിൽ വലിയ അല്ലാഹുവിൽ അവർക്ക് ഓശാരമായിട്ട് കൊടുക്കുന്നതാണ് കറാമത്ത്. ആ കറാമത്ത് ഹബീബിന റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ജീവിതത്തിന്റെ ഭാഗം തന്നെയാണ്. അപ്പൊ ഈ പറയാൻ പോകുന്ന മഹാന്മാരൊക്കെ പടച്ച തമ്പുരാനെ മനസ്സിലാക്കിയ ആളുകൾ അവരെ പേര് പറയാൻ കഴിയാന്നുള്ളതും കേൾക്കാൻ കഴിയാന്നുള്ളതും വലിയ ഭാഗ്യമാണ്. അവരുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ ശരീരത്തിനെയും മനസ്സിനെയും തളർത്തി കളയും എല്ലാ രോഗങ്ങളെത്തിട്ടും അല്ലാഹു തആല കാത്തുരക്ഷിക്കും. സാന്ത്വന പ്രവർത്തനങ്ങൾക്ക് മഹനീയ മാതൃക കാണിച്ച മഹാമനീഷി ഷെയ്ഖ് അഹമ്മദുൽ കബീർ റിഫാഇ. ഇടക്ക് കൂഫ വിട്ട് പുറത്തേക്ക് പോകായിരുന്നു മഹാന്മാരായ സൂഫിയാക്കളെ സന്ദർശിക്കാൻ വേണ്ടിയിട്ട്. സിയാറത്തിന് വേണ്ടിയിട്ട് പോകുമായിരുന്നു. തിരിച്ചു വന്നാൽ ഉമ്മു അബീദ ഗ്രാമപ്രദേശത്ത് അവിടുത്തെ ഗ്രാമീണരോട് ചോദിക്കും ഏത് വീട്ടിലാണ് ഭക്ഷണമില്ലാത്തത്, ഏത് വീട്ടിലാണ് വെള്ളമില്ലാത്തത്, ഏത് വീട്ടിലാണ് വരകില്ലാത്തത്. ഷെയ്ഖ് മുഹമ്മദ് തങ്ങൾ തന്നെ നൂറിൽ അഫ്സാൻ രേഖപ്പെടുത്തുന്നു. ഷെയ്ഖ് റിഫായ് തങ്ങൾ തന്റെ മുരീദന്മാരോടൊപ്പം വിറക് ചുമന്ന് കൊണ്ടുപോയി കൊടുക്കുമായിരുന്നു. പൊരുത്തത്തിലാക്കി തരും الفاتحة. أعوذ بالله من
الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين سيدي إمام موسى القاضي سيدي إمام جعفر الصادق سيدي إمام محمد الباقر سيدي إمام زين العابدين سيدي إمام حسين الشهيد كربلاء يخبط برادر حسن أحمد المجتبى بن علي المرتضى بن أبي طالب رضوان الله تعالى عليهم أجمعين واجعلنا في حماياتهم فنا ببركاتهم شيء لله خاصة الفاتحة الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وإلى حضرات ربا جميع الأنبياء وإلى حضرات ربا جميع الأولياء وإلى حضرات ربا جميع الأصفياء وإلى حضرات ربا جميع الفقهاء وإلى حضرات ربا جميع الشهداء وإلى حضرات ربا جميع العلماء وإلى حضرات ربا جميع الصالحين وإلى حضرات ربا جميع المشايخ وإلى حضرات ربا جميع الأستاذ وإلى حضرات ربا جميع الأقطاب وإلى حضرات ربا جميع أوتاد وإلى حضرات ربا جميع الأنجان مشارك الأرض إلى مأربها وإلى ربا شهد جكدر نورني دبار مستيقن وصو قريب درخ بسان بقربة مصطفى خان مع جميع أمة محمد لكم شيء لله عليهم أجمعين الفاتحة الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين أرضاك أوليائك المقربين لا سيما إلى روح من نحن عند حضرة الذي اتبعنا ها هنا بسبب خاصة الفاتحة الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وإلى أرواح أجدادي لا سيما إلى روح جدي سيدي المصطفى العدني صلى الله جدي سيدي أحمد بن عبد القادر الدفاعي صلى الله أحمد بن سيد أحمد الفيفاعي صلى الله عليه وأبي الشيخ أحمد عبد الله الدفاعي صلى الله عليه روح تاج الأولياء محمد قاسم ولي الله صلى الله عيسى الزاهري نقطة العالم سيام ولي الله المعبودي صلى الله سيام والي يلا سيام الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وإلى روح الشيخ وسيد الشيخ السيد هبة الله الشبقات القادري صلى الله عليه وسلم أستاذي الشيخ إيكابا مسنار بن كمال بن مر القادري صلى الله عليه وسلم أستاذي الشيخ إيكابا محمد الداري بن كمال الدين عمر القادري صلى الله عليه وسلم الشيخ سيد متقوى تنقل صلى الله شيخي
عمي الشيخ عمر الباقبي شيخي الأستاذ يا شيخ الشلاب الباقبي يا شيخ زيد محمد بن حيمد الدفاعي شيخ عمر بن حيمد الدفاعي وإخواني وإثرتي وخلفائي كل مجمع وإلى أرواح أوليائك المقربين المدفونين في هذه القرية وإلى أرواح أوليائك المقربين المدفونين من مشارق الأرض إلى مغاربها كلهم أجمعين الفاتحة الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب من شر النفاثات في العقد من شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس رب تعالى قبول شيء ما رب شريور دعانا ചെറിയൊരു ദ്വാരത്തിന്റെ തുടക്കത്തിലുള്ള അതിൽ പ്രത്യേകതയുള്ളത് മഹാന്മാരെ നിർദ്ദേശ ബൈത്തുള്ള അതിൽ കണ്ണേർ നീങ്ങാനൊക്കെ ഏറ്റവും നല്ലതാണ് أيدريكني ليم وأنت ذخيرتي وأظلام في الدنيا وأنت نصيري وعار على راعي الحمى وهو قادر إذا ضاع في البيداء إقال بعيري ഒരിക്കലും وعار على راعي الحمى وهو قادر في البيداء عقال عقال بعيد الله تعالى راحتكم مروا വീട്ടിൽ ദിഫായ് റാതിബ് തുടങ്ങിയിട്ട് കുറഞ്ഞ വർഷമായി കൃത്യമായിട്ട് പറഞ്ഞാൽ 136 കൊല്ലമായി ചില വർഷം 1303 എന്റെ പ്രപിതാമഹൻ സയ്യിദ് അഹമ്മദ് റിഫായി ബഹുതല അവിടെ കദർ ചോർച്ച കൊടുക്കും പാറാവട്ടെ അവര് തുടങ്ങിയ റിഫായി റാതിബ് വരെ മുറിഞ്ഞു പോയിക്കില്ല എന്റെ കയ്യിൽ നാലാമത്തെ ആളായിട്ട് കിട്ടിയ ആ ഉപ്പാപ്പാന്റെ പരമ്പര അവര് യമനിലെ അദനിൽ നിന്ന് ഇസ്ലാമിക പ്രബോധനമായിട്ട് ബന്ധപ്പെട്ടുകൊണ്ട് കേരളത്തിലേക്ക് കുടിയേറിയവരാണ് ബഹുതല അവിടെ നോട്ടുള്ള മദ്രസാക്ക് തെരുമാറാവട്ടെ ആ ഉപ്പാപ്പാരെ എഴുതിയ ആ കിതാബ് തന്നെയാണ് ഇപ്പോ നമ്മുടെ മുമ്പിലുള്ളത് അല്ലാഹുത്താല ഖിയാമനാള് വരെ തലമുറകളിലായിട്ട് അല്ലാഹുത്താല നിലനിർത്തി തിരുമാറാവട്ടെ നാടിന്റെ വെളിച്ചാക്കി തിരുമാറാവട്ടെ ചെറിയ ദുആത് കഴിഞ്ഞിട്ട് നമ്മളെ നമുക്ക് സയ്യിദമാർ ഒരുപാട് ആലിമീങ്ങളുണ്ട് അവരെപ്പോഴും ദുആ ചെയ്യിപ്പിക്കും അല്ലാഹുത്താല റാഹത്താക്കും മാറാവട്ടെ الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا يا ربنا لك الحمد ولك الشكر يا ربنا لك الحمد ولك الشكر اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم عليه أيدريكني ليم وأنت ذخيرتي وأظلام في الدنيا وأنت نصيري وعار على راعي الحمى وهو قادر إذا ضاع في البيداء إقال بعيري أيدريكني ليم وأنت ذخيرتي
وأظلام في الدنيا وأنت شيخ المشايخ بالله صمدانهم المشارق والمغارب حضرة سلطان محي الدين ونسى الله سر العزيز لهجاتنا يا قاضي المهاجات يا قاضي الحاجة اللهم أنت ذكري واغفر لي واغفر لنا يا ربنا في هذه أيدي قريب وأنت ظهير وأظلام في الدنيا وأنت نسير بالشيخ المشايخ بالله الصمدان والمشارق والمغارب حضرة سلطان محي الدين قد صلى الله سرع العزيز لحاجاتنا يا قاضي الحاجات اقضي حاجاتنا يا قاضي الحاجات أنت اقضي حاجتي يا قاضي الحاجات شيخنا شيخ المشايخ شيخ معلم شيخ مولانا شيخ سيدي يا سيد أحمد الكبير الدفاعي صلى الله سرع العزيز حاجاتنا يا قاضي الحاجات لحاجاتنا يا قاضي الحاجات أنت قضي حاجتي يا قاضي الحاجات اللهم بحق طه بياسين البقرة وبحق شيخنا وسندنا الشيخ الأكبر السيد أحمد الكبير الدفاعي صلى الله عليه وسلم الذي استمعنا هنا بعروسي وبحق وبحق سائر أجدادي وبحق شيخي وأبي الشيخ أحمد عبد الله الدفاعي صلى الله احفظنا احفظنا واحفظ مجلسنا هذا احفظ محلنا هذا احفظ سائر امورنا من الانس والجان والشياطين والكفرة والظالم والحاسد والسهر والصاهد والسهر والصاهد والسهر والصاهد والنظر والهدم والحراك والبلاء والمصيبة وسيء الاسقام وفجأة الموت انك على كل شيء قدير اللهم بلغ مرادي مرادنا مرادكم ومراد جميع المسلمين في الدارين والمسلمات والمؤمنين والمؤمنات اجمعين واستغفروا انه هو الغفور الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله تعالى قبول جي مراوات راحتاك مراوات
നമ്മളെല്ലാവരും കാഴ്ചക്കാരായിട്ട് ആരും നിൽക്കരുതെന്ന് വിനയപൂർവ്വം ഉണർത്തിയാണ്. സന്ദർഭത്തിനനുസരിച്ച് നമുക്ക് കുറച്ച് കാര്യങ്ങൾ സംസാരിക്കുക ചെയ്യാം. اللهم صل على محمد صلى وسلم عليه يا ربي صل ജോലിയിൽ
ഉണ്ടായ മതി ഇൻഷാ അല്ലാഹ്. اللهم صل على سيدنا محمد صاحبه دلائل. اللهم صل على അള്ളാഹു റബ്ബീ റസൂൽ
റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ നല്ല നിഷീദയാണ് ചെയ്യാൻ പോകുന്നത്. അറിയുന്ന ആളുകൾ ഏറ്റുചേരുക, അല്ലാത്ത ആളുകൾ ഇതിന്റെ ഇടയിലുള്ള ദിക്ർ. അല്ലാഹു റബ്ബി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. അദ്ദേഹത്തിന്റെ കാഠിന്യം കുറക്കാം. മഹാന്മാരെ നിർദ്ദേശിച്ച് സൂഫിയാക്കളായ പണ്ഡിത മഹത്തുക്കൾ നിർദ്ദേശം ൂട്ടത്തിലാക്കുമാറാവട്ടെ. മൂന്നെണ്ണം ചെല്ലാൻ മതി. അല്ലാഹു റബ്ബി കർമ്മനിരതരാകാനുള്ള തൗഫീഖ് നൽകണേ. അല്ലാ അവസാനം പോകുന്ന സമയത്ത് എന്നെ ചില്ലേറ്റ് ഞങ്ങളെ പിടിക്കണേ. അല്ലാ ചെല്ല മൂന്നേത്തോട് കൂടി തന്നെ ും ചെല്ലാത്തവനും തമ്മിലുള്ള വ്യത്യാസം ജീവിച്ചിരിക്കുന്നവനെ പോലെയും ശബത്തെ പോലെയുമാണ്. ദിക്ര ചെല്ലുന്നവന്റെ കൽബ് ഹയാത്തായി കൊണ്ടിരിക്കുന്നു. എന്നാ ദിക്ര ചെല്ലാതെ നടക്കുന്നവന്റെ കൽബ് ചത്ത് കിടക്കുകയാണ്. ഫലത്തിൽ അവൻ ശബത്തിന് തുല്യമെന്ന് ഹബീബുന റസൂലുള്ളാഹി മഹാന്മാരായ സൂഫിയാക്കളായ പണ്ഡിത മഹത്തുക്കൾ എങ്ങനെ ഉയർന്നത്? പിന്നെ ഒന്നും ഒരു സംഗതി അത് കിട്ടാൻ വേണ്ടിയിട്ടാണ് ഇബ്രാഹിം അദ്ഹം റളിയല്ലാഹു തആല എല്ലാം വിടിഞ്ഞു പോയി. 18 രാജ്യ ഭരണ എല്ലാം ഒഴിവാക്കി തറക്തുൽ ഖൽഖ ഇമാം യാഫി തങ്ങളെ രേഖപ്പെടുത്തും. തറക്തുൽ ഖൽഖ തുറൻ ഫീ റീലാക വഐതംതുൽ ഇയാലലി കൈ ആരാക ബൽഖീലേ ഇബ്രാഹിം അദ്ഹാമില റളിയല്ലാ. 18 രാജ്യം വീണ്ടവർ കരിപീഠം പുതച്ചിടും. മനസ്സിൽ തട്ടിക്കൊണ്ട് തന്നെ ചെല്ലിക്കൊള്ളി. ബഹുതല നാക്കിരിയും കണ്ട് കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തു മാറാവട്ടെ. ചില്ലറ മഹത്തല്ല എന്റെ സഹോദരന്മാരെ പ്രസിദ്ധമായ ഒരു കിതാബാണ് കിതാബുൽ ഇർശാദിന്റെ തുടക്കത്തിൽ ഒരു വരി കൊടുത്തിട്ടുണ്ട്. സഹാഹും ഫുഖൂസും മിൻ മുദാമതി ഹുബ്ബിഹി ഫബഅഹു ബിസിരിൻ കാന മിൻ ഖബ്ലി യുബ്തമു. ആ മഹബ്ബത്തിന്റെ കൊടിനീര് അല്ലാഹുവിന്റെ ഔലിയാക്കന്മാരുടെ കൽബിലേക്ക് കുടിപ്പിക്കപ്പെട്ടപ്പോൾ അതിലാ ദിക്റിന്റെ ലദ്ദത്ത് അവർക്ക് കിട്ടിക്കഴിഞ്ഞപ്പോൾ അതിനു മുമ്പ് എന്തെല്ലാം മറച്ചു വെച്ചിട്ടുണ്ടോ ആ പ്രപഞ്ചത്തിന്റെ സർവരഹസ്യങ്ങൾ അല്ലാഹുവിൽ അവർക്ക് വെളിവാക്കി കൊടുത്തു. എന്താ അത് കൊടുക്കാനുള്ള കാരണം? എല്ലാം കണ്ട് വെളിവാക്കി കൊടുത്തു. കുട്ടിക്കുള്ള വസ്തുവിനെ പോലെ ഹബീബ് റസൂലുള്ളാഹി
സലാമുകൾ അർപ്പിച്ചു. നല്ല നിഷീദാണ്, മനസ്സിന് ആനന്ദം കിട്ടുന്ന ഈണമാണ് മുഹമ്മദ. നബി മുഹമ്മദ് മുഹമ്മദ് നബി മുഹമ്മദ് وسلامنا للمرسلين والحمد لله رب العالمين لا إله إلا الله جل جلاله محمد رسول الله بدر كمالا ഇല്ലല്ലാഹു ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു
Allah, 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 All
ബാരി റസൂല എന്നിട്ട് ഈ ബൈത്ത് എല്ലാരും Shihar
Allah
അല്ലാഹു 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 ഒരാളന്റെ പേരിൽ ഒരു ദിവസത്തിൽ 24 തവണ ഉച്ചരിച്ച് കഴിഞ്ഞാൽ ചെല്ലുന്നതെങ്കിലും അവൻ രോഗിയാണെങ്കിലോ ചെല്ലുന്നതെങ്കിലോ ിലുള്ള ആളുകളായതുകൊണ്ട് ഉപ്പപ്പാപ്പാര് എന്തെങ്കിലും പോരായ്മ ഉണ്ടെങ്കിൽ അവരെന്തായാലും കൈ പിടിക്കും. പക്ഷേ അവരുടെ പൊരുത്തത്തിലാക്കി തെരുമാറാവും രണ്ടാമത്തെ
ആർട്ടിലേക്ക് നോക്കിക്കൊണ്ട് തന്നെത്താക്കി തിരുമാറാവട്ടെ. Yeah.
സംശയമുണ്ടോ വേദനയുണ്ടാകുന്നില്ല എന്തുകൊണ്ട് പ്രസിദ്ധനായ ആയുധങ്ങൾ ഉപയോഗിക്കുമ്പോൾ ഒരു പ്രയാസം അനുഭവപ്പെടുന്നില്ല അസാധാരണ സംഭവങ്ങളെ സംബന്ധിച്ച് നന്നായിട്ട് പറഞ്ഞിട്ടുണ്ട്. അതിൽ സംബന്ധിച്ചും അതുപോലെ വ്യത്യാസങ്ങളെ ബന്ധപ്പെട്ട ആളുകൾ പതിവായി ചെയ്യുന്ന ചില കാര്യങ്ങളുണ്ടല്ലോ സ്നേഹിക്കുന്ന കൂട്ടത്തിലാകട്ടെ കൂട്ടത്തിലാവട്ടെ Allah, oh Allah.
Allah.
Yeah.
മഹാന്മാരെ നിർദ്ദേശം ഒരുപാട് കേരളത്തിൽ അതുപോലെ വേൾഡിന്റെ പല ഭാഗത്തും ഈ പൈസ ഇതുവരെ കിട്ടിയിട്ടില്ല. ഉപ്പാനോട് ചോദിക്കാൻ മാത്രം പോയൊറ്റ ഭാഗത്തുള്ള ഇതിന്റെ കാതലായ പരിസമാപ്തിയാണ്. നമ്മുടെ എല്ലാ പ്രശ്നങ്ങളും ربنا اكشف منا باطل ما مع كل البقاء واحمنا واحمنا كل الرداء بسنان بن ريفع يا مولا ربنا اكشف منا ലോകത്തിന്റെ വിവിധ ഞാൻ പറഞ്ഞു നിങ്ങളുടെ വല്ലാതെ
എന്റെ മനസ്സിൽ വന്നത് എനിക്ക് നല്ലൊരു അധ്യാപക ഇഫായത്തിന്റെ സർവ്വഘട്ടങ്ങളും മനസ്സിൽ തീർത്തു തന്ന നല്ലൊരു ഉസ്താദ് സ്നേഹം മാത്രം തന്ന എന്റെ ഏറ്റവും അടുത്ത സുഹൃത്ത് വടിയെടുക്കാതെ നിയന്ത്രിച്ച സ്നേഹ വാത്സല്യവിധിയായ എന്റെ പിതാവാണ് ചലനമറ്റ് കിടക്കുന്ന ബോധമേ. പക്ഷേ നിങ്ങള് പോകുന്ന പോക്കി എങ്ങനെയാണ് ഇവിടുന്ന് പിരിയേണ്ടതെന്നും കൂടി എന്തൊക്കെ പഠിപ്പിച്ചു പഠിപ്പിച്ചോട്ടെ. വീട്ടിലെ റൂമിലെ റൂമിലെ وقتم بموتي شهادة يا مجيبا كل لا داعي شيئا وبي حشنابا زيادة في زمرة ابني ريفاعي ചേർത്ത് തരണേ. على النبي خير خيبر والآل وصحب قام بالله وابن الجفار الله تعالى وعلى مارا وطا لا برياسة من الله تعالى مقدر بدي بدي تير مارا وطا إننا لأننا ഈ സമയത്ത് മഹാനവർക്കുണ്ടവർക്കുണ്ട് ചാരിയിരുന്ന ഒരുപാട് നൂറുകണക്കിനാണ് മരണം ഞങ്ങൾക്ക് മാത്രം ഞങ്ങളെ പരമ്പര കുമ്പര കുമ്പതിനെ നിലനിർത്തി തരണേ തരണേ. الفاتحة الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. رسول الله ും
الحنيد البغدادي بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين سيدي المصطفى الأدني سيدي أحمد بن عبد القادر الرفاعي أحمد بن سيد أحمد الرفاعي شيخي أبي أشيخ أحمد بن الرفاعي قاسم علي الله الله شوقات القادري كمال الدين مر القادري داري بن كمال الدين مر القادري سيد متقعد الشيخ عمر الباقوي الشيخ القادري الشيخ عبد الله الباقوي الى شيخ سيد محمد بن محمد الدفاعي شيخ عبد الرحمن بن محمد الدفاعي شيخ ابو بكر بن محمد الدفاعي يا اوليائك المقربين المدفون في هذه القريه يا سيما الهي من عنده نحن عند حضرته خاصه الفاتحه الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم اعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق اذا وقب من شر النفاثات في العقد من شر حاسد اذا حسد بسم الله الرحمن الرحيم اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس في صدور الناس يا ربنا لك الحمد ولك الشكر اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد أوصل اللهم ثواب ما قرأنا من القرآن العظيم هدية بنا إلى حضرة روح نبينا وحبيبنا سيدنا المصطفى محمد أوصل اللهم ثواب ما قرأناه من القرآن العظيم ما صلينا ما سلمنا ما ذكرنا ما هللنا إلى حضرة روح نبينا وحبيبنا سيدنا المصطفى محمد وإلى أرباي آبائه وإخوانه الأنبياء والمرسلين سائر الصحابة والقرابة وأهل الخير كلهم أجمعين وإلى أرواح اللقطاء بالأربعين سيدنا الشيخ الأكبر سيد أحمد الكبير الدفاعي وأرباي أوليائك المقربين الذين ذكرناهم في هذا المجلس اللهم بلغهم منا تحية وسلاما اللهم وإلى أرواح أجداد وإلى أرواح أبي الشيخ محمد بن الله الرفاعي رضي الله عنه وإلى أرواح من ماتوا منا وإلى أرواح من بينهم لا سيما إلى أرواح والدتي وإلى أرواح مشايخنا مشايخنا وإلى أرواح أساتذتنا كلهم أجمعين اللهم بجاه هؤلاء الشرفاء المذكورين إنا نسألك رضاك دائما والعافية علينا دائما والبركة المعنوية والحسية علينا دائما ربنا نقبل لارب نتستنى يقل من فرورتي كنا وران الله كاريون نفورتنا كترنا الله
സകനാഥന്റെ ഹൃദയനാക്കി തരണേ അല്ലാഹ്. ആഫിയത്ത് അലൈന ദാനിമ രോഗമില്ലാത്ത പരിപൂർണ ആരോഗ്യമുള്ള ശരീരം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ശരീരത്തിനെയും മനസ്സിനെയും തളർത്തി കളയുന്ന എല്ലാ രോഗങ്ങളും നീ കാക്കണേ അല്ലാഹ്. അത്തരം ഏതെങ്കിലും രോഗങ്ങളുടെ വൈറസ് ഞങ്ങളുടെ ആടെങ്കിലും ശരീരത്തിൽ നിറച്ച് ഞങ്ങളെ വിളിച്ച മഷായിഹമാട് പറക്കത്തുണ്ടക്കത്തുണ്ട് ഏതെങ്കിലും മറന്നു പോകുന്നൊരവസ്ഥ നൽകല്ല അല്ലാഹ്. മാതാപിതാക്കൾ ബാല്യ സന്താനങ്ങൾ വീട് പറമ്പ് കച്ചവട സ്ഥാപനങ്ങൾ ശിഷ്യഗണങ്ങൾ എല്ലാവരും പറക്കത്ത് നൽകണമെന്ന മക്കളുടെ നല്ല പ്രവർത്തനം കണ്ടിട്ട് കൺകുളിർമകളാകുന്ന കൂട്ടത്തിലാക്കണമെന്ന് പറഞ്ഞാൽ പരിപാടിക്ക് വേണ്ടി വേദി കെട്ടിവരെ കസാര നിരത്തി ഒരു പോസ്റ്റ് ഭക്ഷണം പാചകം നിർവഹിച്ചവർ എല്ലാ ആളുകൾക്കും മനോഹരമായ പ്രതിഫലം നീ നൽകണേ അല്ലാഹ്. محمد وعلى آله وصحبه وسلم الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم واخر دعوانا الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله وبركاته.